سیاسی سڑی جس کے اس طرح سے ناوق پر منشور بیان کی یہ علامہ پارٹی بدا کری ہے علامہ پارٹی ادا کری دی خپل چکم کاروں نے کری دیا چکم کاروں نے کم ست احتیاری اگا بیانی دل سے یہ کچھ اڑا پر آگر ہے چاہا زانتا دا پختانوں لیڈر ہوئی اگا چیز تو کی جی نو اگا تاسو دا خبر اوری دلی پیمان ہوئی دا خبر کور کے زنانوں سر آیا لور سر آیا بچوں سر سوکا اوری دی شی اچھے کمی خبر کی نظر یعنی پا دیما چی دیتا دی زن دا پختانوں مشر ہوئی دا پختانوں لیڈر ہوئی دا دوسر ڈب بچیا دا دوسر ڈب بچیا تا اول خبر دا خبر او گورا پخبر او تکینا چی دا تسوئے او دا آغین علاوہ چی کم و تکیر چا بیر ناستی اگا مولیان صاحبان اگی و تسو نخلی چنگی کردی دیو لاسون و تبلاقی دا دیر دا افسوس خبر دا زو خود تا نی لیڈر ہوئے مانا و تا صرف دوسر ڈب ہوتا ہم دیدے کہ او سڑی دی گتا دی سو گورے دو بیر دو خبر آشے اگا اگا با چتم دے کہ ستی سو شنو اگا بوئے یا بس سنبھال میں گو میں ورس پولی سنی ہو پس لیک کشی ہو پائی کو پولیس نیو لیو چه تا پوٹل کی ویلو چه را سنبھال میں گو اب پولیس یو بڑو چه یو لگو تیر دو بڑ پورے ما اجاز اما دت تی ما تا مرگل ہوئی دلے جواب برکا نو دما پا خیال ما تا والا مناسب نخکاری چی دیسو ہوئی و آو تزم ہوئی ما زکا بیا منگا ہوا کی پارک تو شو رمگا تربیت نہیں شوئی چه یا اکنزل کی وزر ما تا کنزل کم داڑی دیر دقار من پسی مخ کس خبر پورے ہو پاگئی زمان دونا پروانا وا او زمان لیڈر پسی لگیا شوئی دیر ما والی زکا دادت تک اوس بیمار ہے مندہ خبرم نو ما خبر نہ کولے او ما ایتا سر دتا سر پیوتا خبر کو ما چیرا تو سڑا بچیا اول خبر چلی زکا نو بیارا پاسا دیا پس پسٹیج باندی کا تفریق گوا بیا خلق ہوتا خبر گوا زمان خودا پاڑے دا منشور دی چیرا عمران خان سے خدکار جوڑ کو عمران خان دی مونہ جوڑ کرل پیمانی ہوئے دی رمک کی چاڑی سپرین گولے ور کڑے دا دے قوم لا اگر 10,40,000 روپے پیو سے خدکار کی دیو اگا خلق بولا پری راغ پہ علاج کی گئی۔